suis de retour avec vous اليوم تاني أنا جيتكم encore une fois avec une autre recette de gâteau. شكون اللي ما يعرفش يدير فيكم الجاتو البنيون نسميوه البنيون. Il est tellement bon كعطينا له الاسم ديال البنيون. Qui le connaît pas اللي ما يعرفوش يتبع la recette معايا. Il va pas regretter. Suivez-moi, surtout les enfants, ils adorent ça. Suivez Alors, la recette. les amis, pour le bniouen, qu'est-ce qu'il nous faut? Il nous faut le gâteau, le biscuit, petit beurre, هذا البسكوي ديال الزبدة, petit beurre, les concentrés Nestlé ou n'importe quelle marque, حليب معقم, كاس وربع زبدة مذابة, un verre et quart de beurre fondu et un quart de cacao. Voilà. Plus ava, on l'appelle ava. Oui, la halva, حلوة الترك. Voilà. Il nous faut juste ça. C'est un gâteau très simple à faire, très facile à faire et très très bon. هذه حلوة بنينة سهلة وبنينة بزاف. الوليدات كامل يحبوها. أنا في العيد توجور نديرها لوليداتي بس ما يحبوش ياكلوا بزاف ديال الكاوكاو ديال اللوز. يحبوا الشوكولا يحبوا دونك ندير لهم هذه الدراري تعجبهم بزاف. Les enfants adorent ce biscuit, ce petit gâteau. Suivez-moi. Bonjour les amis, ça fait longtemps. Là, elle va tomber doucement, touche pas. Est-ce que ça fait longtemps les amis? Ça fait longtemps, ils t'ont pas vu. Oui, parce que je fais plus de vidéos et je Il fait plus de vidéos avec moi. Il a fait Ramadan. كان صايم مسكين دونك ما كانش عنده الوقت. ما كانش عنده الوقت. كان يشرب بزاف دي ساليمي مع رمضان. غلبوا رمضان. غلبك رمضان. واي سي بور سا. هذا وين بان كي خرج رمضان قريب يخرج. الي نعاودو نوليو واش قلت لكم. الوغ لي بيسكوي هادو جي بري انا 3 باكي كوم سا. ما عند كارفور 3 paquets comme ça. Je les ai moulus. رحيتهم هاوليك الفارينة رحيتهم كامل جوزتهم في المولينكس. واش نزيدو نشدو حلوة الترك الفا نفتتوها حتى هي اللي يحب يرحيها تفتت وحدها دونك يا با دو سوسي. هذه اللي تعطينا encore البنة بلوس في الكارطون. هايليك نفتتوها بيان. راني نفيلمي باسكو داك النهار البارح هكذا قاعده نهضر وحدي. زعما حسبتي راني نفيلمي وانا ما كنتش نفيلمي. نسيت لي درت بوز دوك وليت نعس نشوف. الي فوالا فتتها دوك تفتت مع كاع لي زانغريديون اللي نديرو. نشدو الكاكاو هاوليك نرميوه حتى هو نخلطوه ان بو. علاش ندير الكاكاو؟ باش يجيني كحل شويه شوكولا. اللي ما يحبش يدير الكاكاو ما يديرش يا با سوسي. انا غير على لا كولور باش يجيني شويه فونسي شوكولاتي من الداخل. هذا ما كاين اللي يدير السكر. يونا كي مات دو سكر. مو جو مي با دو سكر. جو تروف كو سي اسي سكري. جو تروف لي كاين فيها بزاف السكر دونك انا ما نديرش السكر. اوكي ما نديرش السكر كلش راه مسكر هنا سا سيغ ريان. نشد نيسلي. اوكي محمد اوكي. نيسلي لو لي كونسونطري الحليب معقم حتى هو. فوالا نديرو اون بتيت بواط راكم تشوفوا راني ندير معاكم باش تشوفوا كلش. ولا غير عندي واحد فيديو تاني تاع واحد الكاطو مازال ما بارطاجيت لكم. فيلميت الكاطو اللي درت ما نسيت نبارطاجيه. كان عندي مع الطعام ايتو نسيت دوك العشيه ان شاء الله جو في البارطاجي افيك فو ان شاء الله يا ربي.
انا قلت لكم نخدم بزاف بيدي، ما نحبش نخدم بلو فوي، سورتو دي تروك هكذا اللي يتعجنوا يفو يتخلطوا مليح. نحب نتوشي ان بو les ingrédients et malaxer avec mes mains. J'aime bien. Voilà. Donc نزيد الزبده بالزبده اللي نطمو هاد الشيء كامل. C'est avec le beurre. Donc c'est avec le beurre qu'on va tout ramasser. Donc il faut mettre à fur et à mesure. ديروا بشويه بشويه الزبده بالكو تاني تجري لكم. اذا جات لكم يدكم في الزبده وجاكم هاد الشيء بزاف طري زيدوا البسكوي وخلاص. هذا ما كان ما تخلعوش، زيدوا غير البسكوي. Voilà. Il faut pas de cuisson. C'est sans cuisson. Il faut juste le faire en boulette, le décorer de la façon que vous voulez. تديروا الديكور ديالكم كيما تحبوا، تشكلوه كيما تحبوا وديروه au frigo يبرد باش يبس. هذا ما كان. Après tu mets dans des caissettes. Ou bien tu mets tout dans des caissettes et tu mets dans le frigo. Ça ne demande pas de cuisson. Voilà. Comme tu vois que je suis. Voilà. نزيد باسكو مازال ما نطمط لي، ندير كلش باسكو يلاه طم لي. جاتني راكم شفتوا كاس ونص ديال الزبده pour 3 boîtes de petit beurre. Le gâteau. Cette patate gâteau, cette باكيات gâteau و درنا فيها كاس ونص ديال زبده و نص كاس كاكاو و نسلي باطا نسلي صغيره هكذا عندكم كلش. فوالا شوفوا كيش جات عجينه. هاي لك ريحتها هايله. جاتني كي العجينه هذه للعيد سهله. اللي يحب يدير كاطو بلا ما يطيب هاي لك واش يدير بلا ما يدير الفوغ تو. هاي لك واسمها البنيون. سماوها البنيون باسكو بنينه بزاف. سي بور سا سماوها البنيون. حنا في الجزائر يقولوا البنيون، كل واحد واش يقولوا. حنا في الجزائر نسموها البنيون. فوالا هاي لك. هي جاتني عجينه. هذه حلوه الترك. حلوه الترك سغيان هي اللي تعطي تاني البنه. ça c'est l'alva. Donc c'est rien du tout, c'est pas grave. هاي لك. هاي كيفاش جاتني. ودوك واش نديرو نشدو نديرو دي بولات وين نديروهم سواء نواد كوكو دوروهم هكا بنواد كوكو ولا بهداك الشوكولا لي بيبيت دو شوكولا ولا شويه كاوكاو مقر هكداك مرحي دوروه كاوكاو كيما تحبوا. فوالا هما يجوا هكذا مدورين في دي كيسات افيك لا نواد كوكو. دوك نوريكم ونديروهم في الفريغ. فوالا هاي لا بات ديال البنيون نوريها لكم. فوايي درك واش ندير. جي بري انا شريت هاد لي كيسات صغار دي بوتيت كيسات يجي شباب في دي كيسات صغار. شفتوا هامليك شريت هادوما. واش ندير نرفقو هنايا عندي درت شويه ديال لا نواد كوكو الجوز الهندي. هاوليك وعلاش نوريكم. الوغ نوريكم دايرين بولات اون بيتيت بولات على حساب لي كيسات ونجي نترومبيها في الجوز كوم سا. لا نواد كوكو في الجوز الهندي هكذا ونديرها هكذا في لي كيسات. هاكا يجي. شفتوا شحال يجي شباب.
والبنة ما نقولكمش il est très très bon. نوريك كيفاش يجي. Voilà, ونحطو. Et la même chose, c'est très facile à faire. La même chose pour le reste. Avec on doit la noix de coco. Je mets tout dans la noix de coco et je prends mes caissettes et je mets à l'intérieur. Voilà. Et la même chose pour le reste. Voilà les amis. هعملك البنيون ديالي هاوليك. هعمل gâteau. هاو كاش جا. شوفوا regardez c'est ça le بنيون. Il est très beau au visuel. Il est très bon au goût. Voilà جا هايل بنين وشباب. شوفوا شتو درتو في دي بتيت كيسات و درت عليه دورتو. اني وريت لكم كيفاش درت دورتو بلانوا كوكو. Voilà. Sur ça, je vous dis à la prochaine vidéo. بصحتكم وراحتكم et à la prochaine fois. Bye.